بله تماشاوانین هجام هر لدیاربکری دمینن لگل پیفدارین پلتفرم زمانی کردی شرف خان جزیری امدی روشا زمانی کردی لباکوری کردستانی ترکیه با آخفن کک شرف خان دنباش راپورا کو پلتفرم زمانی کردی آماده کری هبون گلو او راپور لسر چه بنامای و آماده کر و جبو چه آلیان ریکریه كيكو اف رابور بناوي رابور حقوقي لسر روشا زمان كردي لتركيا هاتيه نويساندن براني بيتر اف اما بيجن ياساي نافنتوي قانوني نافنتوي دربارا زمان و اتنيسيتا و مافي زمان اي پرورده و دوا مجارده چد بيجه ما پیشي او راخستنا برچاوا و دوراجي امتين سر روشا زمانی کردی لترکیه لباکور کردستانی جمهوریت حتی نها چپ سر زمانی کردی هاتیه کردتاسی ام قالا ویناتکن و پاشجی ام داخوازی خو ج رایدار ترکیه وک پارلمنت وانا وک وزارتا پرورده و دورا ایگو کارن باندور سیاست ترکیه بکن مثلا بیجن دولت گوره مزن وك بيجن روسيا بقر حتى امريكا حتى فرنسا حتى المانيا حتى انجلترا وقالك ولات الدين مش قنصلخانه ورا شاندنه وام دوزا يعني اريكاريه كنا اريكاريا ماديه اريكاريا معنوي جوات خوازن قول بشت مبن در دور انتلكتوالي ايجو ما في مروفا د باريزن مش عندناش حماره نزيكا بينجي نافنيشان جوار شاندنه يعني دولت و ايجو مثلا يكيتي اوروبا لتركي تمثيل دكن مجواجر شاندنه وام هيفي دكن جو ببا برسلك باش ودهمان وقت ده مج حكومه هرم كردستان را جي سروكي هرمي را كك نيچيروان وحكومه وينا رژيم شانديه هلبت الفيدا كي جي ام دزانن جو زماني كردي زماني پرورديه و زماني فرميه جبرلو ام دخوازن جو اوجي دفرده ببن اريكار جبو بلاتفورم زماني كردي بله كي شرف خان نوها دي بلاتفورم سياسيه تركيا ده لسر فرمي كرنا زماني كردي وكيكو هلبستكي نزيكتر تي ديار كرن اف بارتين كونو هاتنا دامزراندن وكي پارتیا داوودلو وکی پارتیا باباجان هر وها جهپجی وی بابتی بشکل کی تینا روجبه گلو دوی بابتی ده نزیک احیا پلاتفرم سیاسی ترکیه بر بگوهاری نیوده چه نرخاندن آتچیه هلبت هیویا ما يعني ام دخوازن گو بر بگوهارین ده بچه تو دوزانه گو بری دمکی بری و پاندمیه ام چون انقره و پلتفرم زمانی کردی ملوده که جهپه دیت بو مبواره پاروکر مهده دیت بو سعادت پارتیسی مدیت بو مبواره دیتنه خو بواره و به مدیا کردی لما پاروکرن و دورا دو پارتی دنجی آوه بونه نها مثلا وگو تکرم کر افجی دربار زمانی کردی ده تشنا دبیجن بس حتی نها مثلا وی چاوا چاره سر ببه وی چلو ببه تشتكي يعني هند دسبك ده ام نكارن بيجن والله خرابه يا نظام چي هلبت باشه و ام دخوازين جو اف بارتيه گونها قال دكن هدي د مثلا پرسا زمان د خوزلالتر بكن هلبت ام همان وقت ده بارتيه دنجي ايگو پارلمنتو دنه وك مثلا بيجن ايگو حكومت اوكرنا اخ بارتي و اي بارتي جي ام دخوازين جو مثلا دفردر هلوستا خوزلال بكن ايجا هيفيا ما او خباطه ما او جو دوي وارد كرد ببن يكريس يعني وقتها جو ام بلاولا بن ام نلسر هفن ويقول همبري مناجي ويقال لك ما يعني ولو جدي نقرنا بيجن جبر وي امام دوزا هم يكريزيه الكردادكن تفقرين كردي حركتي كردي روشنبيري كرد كيد بلا برا يكريزيه ده تفقر بكن وجاليه ده جي ام مثلا ما في زمان ده زماني پرورده ببه يعني زمانی کردی برا ببه زمانی پرورده برا زمانی کردی ببه زمانی فرمی بلا زمانی کردی سازیک زمانی کردی آوه ببه گو فرمی به ناسکرین و ام دخوازن گو او شرح گو رسرواسیون شرح گو دولتا ترک لسر مافی زاروکا دانینه او جی بطال ببن بوی مبسته ام کتنا ری و ام هیوی دکن گو گاو ام بهتر بر مافی زمانی کردی و زمانی پرورده ده گاو باشتر باویجن كي شرف خان وكيت كرم كرينوها د روشا فرمي كرنا زماني كردي جيم
دیارە کو لە باکوورەی کوردستانی لە تورکیا ئەف چەندین دەستگەهێن کو هاتنە ئاواکردن هەیە گەل و ئەف یەک دخواستەکە فەرمیکردنا زمانی کوردی دەکو مرۆڤ بکارە بێ یەک ئالی وان داخوازە ڕێز بکە باشتر نابێت تو چاوازە نرخینە کەکێ جەمال yani biraya me ew platforma ziman wextê me ave kir derdoreki Kurdê siyasî rewşenbîr gelekî nav de xwedîtin û alîkarî kirin û ez zanim jî got sempatiyek gelek mezin di nav Kurda de ji bo vê tevgerê ji bo vê platformê çêbû lê bi wextê re tu dizanî got hinek kesê got bi navê tora ziman û niha jî bi zimanê bi navê tevgera yani hereketa zimanê Kurdî xwe cuda kirine bela sebeb yani ême tu sebebî em nabînin got em ji hevdû cuda bin ew kabira ya jî biraderê ku niha li van bin van ava de kar dikin ciyê wa di platformê jî de heye û çi qase em yekrêz bin çi qase em li bel hev bin em ê bêtir bi bandor bin em ê bêtir karin tesîrê raya Tirka jî bikin û raya Kurda jî em ê karibin li dora xwe kom bikin lê ez nizanim carna hinekî derdor hene dixwazin gelacî û fitneyê nav Kurda bixin û bi taybet jî mesela ev yani platforma ziman ji ber got ew tevger û partiyên siyasî ê sereke hemû cem hebûn yani êgo em çûn cem wa berê jî me qal kir em çûne cem Hüdaparê jî û em çûne cem Haqparê jî me ji wa daxwaz kiriye got bên nav platformê bes ew nehatibin yani ne gunehê me ye em dixwazin dîsa ew heval ew derdor ew partî bên nav platformê û herkes di nav platformê de ciyê xwe bigire rast e we got tu dibêje wexta got em diwarê ziman de jî ji hevdû bikevin û belawela bibin ez bawerim wê kêfa dijminê me bê wê kêfa ew ê got nejatperestiyê dikin ê got dijî zimanê Kurdî ne ê got naxwazin got mafê zimanê Kurdî derbasî perwerdê bibe wê gelek ji wana dibin simbêla re em wilo dibêjin dibin simbêla re me bikenin gerek em rê nedin vêna û ji ber wilo jî em ji aliyekî de ji hikûmeta Herêma Kurdistanê ji kek Nêçîrvan û berpirsê me wê deke em dixwazin got vî warî jî alîkarî bikin bibin piştgirê vê platformê ji ber got ev platform di pêwendiyê nav Kurda jî nermtir dike kekê Cemal yani em çi qase hevdû nas bikin em çi qase nêzîkî hev bin we got gelek carî em dibêjin berwa darekê ne em pîvaza mişarekê ne gelek tiştê me hevbeş hene zimanê me yek ji vaye wa serekê ye belê spas bo te Şerefxan Cizîrî pêdarê platforma zimanê Kurdî got ji Diyarbekirê Tirkiye spas bo we jî